واجہ ما چونیا شمئے منتوار آں درسیں میڈیا ءِ و سنگتانی۔ مرچی چو مئے واسطہ یک اہمیں روچے کہ مئے علاقہ ءِ مستریں مردمے، آپسرے، و آئی ءَ فیصلہ کتا کہ پارٹی ءَ واجہ داؤد ءَ گوں وتی فیملی ءَ پارٹی ءَ آہگائیں و کوہنیں کہ رشتہ ءِ بی این پی گوما بوتا، من زان بی این پی ءَ مردم چی نام بداں، واجہ احسان شاہی گوما بوتا۔ آئی ءَ اعلان کنگا ایں، واجہ اعلان کن، پدا گڑا ما شمئے گوما گپ جنگاں۔ واجہ جان، بسم اللہ بکناں واجہ۔ بسم اللہ واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ برات واجہ، گپ اش کہ ما تقریباً 30 سال ایں سید احسان شاہ پارٹی مردم بیتگیں۔ کٹتگی کپتگی ہرچی بیتگیں پارٹی بیتگیں۔ ما اشتہ ما کہ مردم پارٹی، مارا گوں آئی کپ و کٹگا کار نہیں، پرچہ مردم برے کپاں برے کٹاں۔ ما آئی پارٹی بیتگیں۔ بلے انی ما آئی کاراں چیزاں گندگاں، مارا مقصد آئی پارٹی مردم کس لیفٹ بھی نہ داں۔ ہر کس وتی کاراں کن، ما ونڈے مسئلہ بیتاں، دو سئے مردم گرشتیں، مردم دا بند گپ جنگ باریا۔ ما ہنی ڈاکٹر صاحب کار پدی کاروبار دیتگاں، ڈاکٹر صاحب ہنی سمبوتا، ڈاکٹر صاحب روڈ بنائتگاں، چچو جاہ ودا انسٹیٹیوشن وجہ، جی ہاں۔ انسٹیٹیوٹ بنائتا، دگہ باز کار واجہ کتا۔ ما نی پارٹی اش دل پروشیں، ما نی وتی فیملی ءَ، منی ناکو میاں گور چکاں عبدالواحد ایں، منی ناکو زد بوہر ایں، بوہر نی کمو تانا اشتگا، ما گو پکارانی گوں، ما تقریباً چیزے مردماں واجہ گوما اتکگیں، آ پارٹی ما یل داتا۔ واجہ تئی باز مہربانی، واجہ تئی باز مہربانی۔ نے کہ ما نو ہرچی میں، چی میں ما شمولیت کنیں ڈاکٹر صاحب گوما۔ میں حالانکہ رشتہ بھی ہستے ہیں۔ آئیں گوما ما بس انچو کہ ما اگنور کنو بہ گئے، ما اور میں گوما زیادتی بہ گئے، ما ہمے واسطہ چی فیصلہ کتا کہ ڈاکٹر صاحب وت حق سر ہیں۔ ما ہمائی گوما ہمراہ کنیں، ہمائی گوما ہمراہ داری کنیں۔ اور مئے فیصلہ ہمیش کہ ما انشاءاللہ نو نیشنل پارٹی مردم ہیں۔ مہربانی اور ڈاکٹر صاحب مردم ہیں۔ واجہ تئی باز مہربانی، واجہ تئی مہربانی، شمئے خاندان ءِ درسینانی۔ لہتے مردماں سر آہاں ہر وقت آ پارٹیانی واسطہ خرچ کتہ۔ واجہ داؤد گوں وتی کسی فیملی ہما مردم بوتگاں کہ منی زانی ما زمانہ ما پاد پچ بوتگاں، ما دیتگاں، مرچاں مئے پاد بند، ما تپنگ والا مارا گوں، پیشا مارا تپنگی گوں نہ بوتہ، ما درسیں بازار و دکاناں واقف بوتگاں۔ ما سر یقین دیانیں شمارا کہ شما اے گامگیج زرتا، نیشنل پارٹی وتی قومی، وتی وطنی، وتی علاقائی، وتی پارٹی ءِ اغراض و مقاصدانی سرا انشاءاللہ عمل کاں۔ مئے خواہش انت کہ ما اے ملک ءَ را یک انچیں ریاستے جوڑ بکناں، انچیں وفاقی ویلفیئر ریاستے جوڑ بکناں کہ اودا قومانی برابری ءِ تصور بہ بی۔ ما سرپد باں کہ بلوچ، پختون، پنجابی، سرائیکی، سندھی، اے خطہ ءِ کہ استیں مستریں قوماں کہ ہزاراں سالاں چہ وتی سرزمینانی سرا نشتگاں۔ و مئے جدوجہد ءِ مقصد ہمیش انت کہ ما اے قومانا و مظلوم و محکومیں طبقہانا برابری ءِ بنیادا اے ریاست ءِ توکا حق بہ بی۔ بلوچ ءِ ساحل، بلوچ ءِ وسائل، بلوچ ءِ حق و حاکمی بایدیں آ بلوچ ءِ دستا بہ بیتیں۔ مرچی بلوچ جنجالیں، مرچی بلوچ ءِ چک کارا تعلیم رسگا نہ ایں، آئی ءِ انسانی حقوق پامال بوگا ہاں، آ بنیادی چی ضرورتاں چی زبہر ایں۔ تو من سرپد بیں کہ نیشنل پارٹی ءِ مستریں کوشش ایں کہ ما وتی مخلوق ءَ را یک شریں زندے بدیاں۔ نیشنل پارٹی ءَ شروع ءَ چہ کوشش کتا کہ بلوچستان ءِ توکا اے جنگے بوگا ایں کہ مشرف ءَ کسیں شروع کتا، بایدیں اے جنگ ءَ را مذاکرات ءِ ذریعہ حل کنگ بہ بی۔ لاپتہ افرادانی کستیں بازیابی کنگ بہ بیتیں و ما انشاءاللہ میثاق جمہوریت کہ بوگا ایں، ما وتی درسیں کستیں جنجال و مشکلاں آہاں ہمے میثاقا وتی تجویزانی توکا دیاں کہ تاکہ آؤکیں اے 11 پارٹیانی توکا ہر کس کہ برسر اقتدار کئے آ پابند بہ بیتیں ہمے میثاق ء۔ گوستگیں میثاق کہ بوتگا، باز مردم گوشی ایشی ہچ فائدہ نہیں۔ منی نزیکا پیپلز پارٹی و نون ء میثاق ء نتیجہ ء کہ 18ویں ترمیم بو و صوبہ ہم بازیں چیز ڈیوالو بوتاں۔ سنگتاں، مرچی کہ استیں یک رجحانے جوڑ بوتا نیشنل پارٹی ء نیمگا، اور روزانہ کہ استیں مختلفیں علاقہ ء مردم پارٹی ء توکا شمولیت کنگا ہاں۔ انشاءاللہ نیشنل پارٹی نہ صرف مکران ء توکا بلکہ بلوچستان ء تمامیں علاقہانی توکا بلوچ قوم ء یک نمائندیں پارٹی ء حیثیت ء وتارا منینیتیں۔ و ما انشاءاللہ انچو کہ چدو ساری ء ما وتی عوام ء خدمت کتا، انچو کہ 93 ء بگر تا 96 ء ما ادا گرلز اسکولز آنا یا کوانٹٹی اسکول آنا ما دیما برتا۔ ما نوں ما اے رندی کہ اتکگاں، ما کوالٹی ء نیمگا شتگاں، یونیورسٹی جوڑ کتا، میڈیکل کالج جوڑ کتا، لاء کالج جوڑ کتا۔ تو اے درست کہ استیں مئے ویژن انت نیشنل پارٹی ء کہ ما نیشنل پارٹی آئی ء دیما برگا ایں۔ و انچو کہ کارکن مئے استاں، مارا اے کارکنانی سرا فخر ایں کہ بے لوس، بے تما وتی سرزمین ء واسطہ، وتی مخلوق ء واسطہ آ اے جہدا کنگا آں۔ شمئے منتوار آں۔